ايندؤ نه ڪرائي ۾ پوء توهان کي خبر ليلا. وعليڪم السلام. سر جڳهه ڪرائي تي کپي ٿي هي بنگلو سائين. هي سائين بنگلو آ ڏيون ٿا ڪرائي تي. ڏيندو؟ ها بلڪل ڏينداسي اصل ۾ جڳهه تي وي آء پي توهان جي معنيٰ واري جي جڳهه آهي ٽي ڪمرا اٿو چوٿون ڪمرو جيڪو آ اوطاق جي لاء بيٺڪ جي لاء اٿو. اسان جا هر شهر ۾ بنگلا آهن هي بنگلو ائين پيو آ چئون ٿا معنيٰ ڪرائي ۾ ڏيون. صحيح آ اسان جي فيملي ۾ وڏي آ. اڇا معنيٰ توهان کي ڪرائي جي لاء کپي. ها کپي بلڪل. اچو پهريون مان توهان کي جڳهه ڏيکاريان پوء وري ڳالهايون ٿا. اچو سائين. چارجر جي منزل تائين سامان هتي هوندو مطلب. ها رڳو توهان جيڪي فيملي آهي نه اها رڳو اچو چمپل ۽ لٽا پائي. بس صحيح آهي اسان کي واري ۾ آئي آهي. اچو مٿي اڃا آهي ڪمرو. چوٿون ڪمرو هي اٿو. هي آهي. گرمي ۾ توهان مزي سان معنيٰ هتي رات جو سمهي سگهو ٿا. ايڏي هوا هوندي آهي ايڏي هوا هوندي آهي ته بس ننڊ اچي ويندي توهان. صحيح آهي بس ويهو ته ڳالهايو. اسان کي وڻي پسند اچي وئي جڳهه. اچي وئي نه؟ ها ها. ڪيئن نه ايندي سائين وڏو خرچ ٿيل آ سائين جاء ۾. ها نه. گنجائش ناهي بس اسان کي فيملي وٺي رهڻو آ. هر سامان پيو آ کٽون اهي ڪرسيون هر شيء پئي آ. ڪرايو توهان ڪيئن وٺندا هاڻي ڏيانو يا بعد ۾ ڏيانو؟ ڪرايو سائين هاڻي وڏو توهان کان نه وٺنداسين 40,000 رپيا ڪرايو. ها سائين. بيانو ڪجهه ڏئي وڃو. ٻئي کي نه ڏجو. اڇا وڻيو نه؟ ها بس صفا من اوڪي ٿي وئي. بس اسان جا هر شهر ۾ بنگلا آهن چئون ٿا هي ائين پيو آهي ڪنهن کي ڪرائي تي ڏيون. صحيح آهي. پوء توهان هاڻي ڪڏهن شفٽ ٿيندؤ؟ اڄ نه سڀاڻي نه ٻئي ڏينهن ٿينداسين بس. ٻئي ڏينهن؟ وٺي ڇڏيو بس. ڀلي ڀلي توهان جي جيئن مرضي. پسند اچي زبردست. جڳهه ڪيئن نه وڻندي سائين خرچ ڪيو آهي دل سان. 5000 رپيا. ها. ها ٻيا جيڪي آهن 35,000 جيئن فيملي وٺي ايندم ائين توهان کي هٿ ۾. سر مان ڳالهه ٻڌايانو سڌي، مان آهيان اصول وارو ماڻهو، جيئن فيملي آڻيندي در کان ائين ٽپڻ نه ڏيندومانو، پهرين 35,000 وٺندم. جڏهن ويهاريندؤ نه ڪرائي ۾ پوء توهان کي خبر پوندي. لالا اڄ پارٽي ڀلي آئي آ، توکي مان 5000 ڏيندم، جڳهه جي تعريف ڪر، ٺيڪ آ. ٻڌاء سر. ها سر اوڪي ٿي ويو بس. معنيٰ توهان ته. السلام عليڪم ڀائي جان ڇا حال آ سجاد بکڙي. خير خير دعا ٺيڪ تون ٻڌاء. جڳهه سائين توهان ڏٺي. ها جڳهه زبردست. ماشاءالله بنگلو لڳي پئي آ هيٺ مٿي ائين زبردست آ. سائين دل سان ٺهرائي آ جڳهه سائين بلڪل ائين پاڪي پاڪي وي آء پي ائين رنگ روغن اهڙو پنهنجي شوق سان ٺهرائي اٿس. وڌيڪ لالو لالو توکي ٻڌائيندو لالو. زبردست جڳهه اٿس وي آء پي اٿس هيٺ مٿي صفا اوڪي لڳي پئي آ وي آء پي جڳهه اٿس. جڳهه ڀلي آ مانکي وڻي زبردست جڳهه آ. ٻڌوئي نه جيڪو توکان مسواڙ گهري تون ڏيس. 40,000 ڊن ٿي ويا. 40,000 کوجي نه پيو هاڻي اهو ڪا 40,000 ته اڄڪلهه ڪچي پچي جيڪو آ جڳهه جو مسواڙ. 50 گهريا 50 به ڏيون ٿا 40 ۾ ها نه. بس جڳهه ڀلي ٺهيل آ. صحيح آ پوء جڳهه ڀلي اٿس ٻيو ڇا. جڳهه فرسٽ ڪلاس صفا. ها صفا ٽاپ جي اٿس ائين وي آء پي جڳهه اٿس. موڪارو جڳهه اٿس، دانگي جڳهه اٿس، بيڪار جڳهه اٿس. بيڪار جڳهه اٿس. هن جيڪو مون کي لالچ ڏني آهي، چي توکي 5000 ڏيندي، جيڪو گراهڪ اچي تعريف ڪر. ڇو؟ هن مون کي جيڪو آهي. سر جڳهه فرسٽ ڪلاس اٿو، هن جي چوڻ تي نه لڳو، توهان جي لاء بهتر جڳهه آهي، بهترين جڳهه دل سان ٺهيل آهي. توهان جي لاء گندي جڳهه آهي، خراب جڳهه آهي، دل سان توهان سوچو نه هي جڳهه بيڪار اٿو. سائين مان توهان کي ٻڌايان ٿو نه جڳهه ۾ هر سک اٿو، مينهن، برسات، هوا، ڪو ٽينشن ئي ناهي جاء ۾. ڪوئي ٽينشن ناهي باقي جيڪو 2 منٽ بيهه سهي نه ڇو اهو پاڻي جيڪو آهي صفا کوڙو ٿيو هن جڳهه جو پاڻي صفا کوڙو زهر ائين لوڻ وانگي پاڻي آهي. سائين هي ڪوڙ ٿو هڻي ڪوڙ ٿو هڻي ڪوڙ. ڪوڙ نٿو هڻي بابا هي ڪاڏو ڪوڙ هڻندو ڇو ڳالهايو يار ائين ڪيئن. پاڻي مٺو آهي ته سائين چيڪ ڪيو نه. بس ڪر. ڇا جو چيڪ ڪريس؟ پاڙي جو آ سر اسان کي ائين. مان 24 ڪلاڪ هتي ويٺي آهيان مون کي خبر آهن جڳهه جو. توکي ڪنهن سڏ ڪيو اڄ؟ ڇو سڏ ڪيو؟ سر. مان. ڪوڙ ڇو هڻندو؟ سائين ته پاڻي چيڪ ڪري ڏسو هر سک اٿو جاء ۾. هاڻي ڪيئن ڪيون هن کي ته خبر هوندي نه پاڙي جو اٿو يا. بيڪار جڳهه ٿيو مان توهان کي چوانء ٿو ته ان کان ڪنهن جهوپڙي ۾ رهو ڀلو ٿيو ڪنهن ڪم جي جڳهه نه ٿيو. مان چوان ٿو لالا تون. ڇو ڇو بيڪار جڳهه ٿيو صفا هي مانجو ڳالهه ٻڌو نه هي ٻارو رنگ بنگ کي نه ڏسو پوري ڪچي ٺوٺن تي ٺهيل اٿو اندرئون توهان جي فيملي آهي. توهان کي فيملي سان پيار آهي پوء خيال ڪرو نه ٿورو ائين لوڊو آيس ته توهان جو فيملي هلي ويندي. ڪون ڪون بقايا ڏيو بس. سائين ڀلي جاء آ جيئن مان. بس بيانو ڏيو. بيانو ڏيس ڇو بيانو گهريس. بيانو هاڻي ٿي ويو آهي نه سر زبان ٿي وئي آ زبان ٿي وئي آ زبان ٿي زبان ٿي زبان ٿي وئي آ ڏس. نه نه سر پئسا ڏيو. زبان زبان ٿي. زبان جو ڪهڙو ڳالهه آ هڪ ڏينهن مان ڪوٺيان وڃان پئي نه مان کي سي بي ۾ ڪم ٿيو. مان سي پي ۾ لهي پئي ٻيا پئسا ۾ بقايا وتي بياني جو ڪهڙو مسئلو. اڙي هو ڪرائي جي ڳالهه آ. اها به ڳالهه ساڳي نه ڇو. بابا مان هتي ويٺو آهيان هتي پئسا ڏنا توهان کي. ڏنا بلڪل تون ڏنا آهن بقايا پئسا تان. يار سر هتو مان ويو ته ناهيان نه هتان وڃان مان هڪ ٻن کان پوء موٽي اچان مان پوء توهان چئو. بيانو ڏنو آ ڏس ته زبان. ٿوري آ هتي ئي ٿڏي تي مان توهان کي ڏنو آ ان ۾ ڇا جي ڪٽوتي آ ڪو. مان چوان ٿو ته. ڏسين ٿو ڏسين ٿو اسان ڀلائي جو معنيٰ سچ ڳالهائڻ کي مرچون هي وري معتبر ٿئي ٿو معنيٰ. توکي اهڙي ڪنهن سڏيو؟ سر، توهان سان آڦر آ ٻي 5000 گهٽ ڏي. سر، توهان سان آڦر آ هليا وڃو. هل ڏي. ڇو هل ڏي؟ اهو بيانو مان کي ان. بيانو ڇا؟ مان هتي ڪنهن کي جڳهه نه ڏيڻ ڏيندي، جيتري تائين مون کي نه جڳهه ڏيندين نه، هتي ڪتو ئي نه رهندي. اهو توکي مان ٻڌائي ڇڏان. تون هيڏي مٿي ڪيئن آئين؟ مٿي ڪيئن چڙهيو آن؟ مان 24 ڪلاڪ در جي ڀر ويٺي آهيان، جيئن ڏٺم پارٽي ڀلي آئي اٿس، توهان جيئن اندر آيو دروازو بند نه ڪئي، مان گت آئي اندر. منهنجي لئه نڪري ٿو. ڇو نڪري ٿو؟ نڪري ٿو. جڳهه وٺيندي آ معتبر ماڻهو آ تون وري جڳهه مان کي نه ڏيندين هتي ڪوئي نه. ڪنا لالا ڪنا اسان بيانو ڏنيون بيٺو آهي اتي اچي تڙ ڪيو ٿي. اکين کي ڦاڙي ڏسجانء ٻارو ويٺي آ مان 24 ڪلاڪ بک تي اڃ تي ويٺي آ تو جو جڳهه ڪنهن کي نه ڏيڻ ڏيندي ڇو نه ڏيڻ ڏيندي مان اهو توکي چئي. نه ڏيڻ ڏيندي مان تنهنجي. اهو مان توسان وعدو ڪيان ٿي جڳهه ڪنهن کي نه ڏيڻ ڏيندي مان. اٺائي مان سان دشمني ڪهڙي ٿي ڙي. اگر ڪوئي اهو جڳهه وٺي ويو مان ان کي سڃاڻپ ڪندي. اري مان چوان ٿو خون گيچي ويو پنهنجو هن لالي کي ته مان ماريان. مون کي ڏيندين مون کي. لالي جو مان ڇا ڪيان هيڏو ٽيليفون آ. هلو. ها ڪاٿي آن؟ مان هي ڏيرڪي بنگلي تي آن. ڪلاڪ ٿي ويو ڪالان ڪران پئي کڻي ڇو نه پيو. هو تنهنجو قرآن پاران پٽي ته هي بنگلو ڪرائي تي نٿو چڙهي، هڪڙو لالو منهنجي ڳيچي پئجي ويو آ. سڄو ڪوڙ، سڄو ڪوڙ، مان سمجهان ٿي، تون هاڻي ٻي شادي ڪري نه جڳهه ۾ رهين ٿو. مون کي ابي جو قسم آ مان ٻي شادي نه ڪئي آ، تون رت ٿورو پيتو آ. ها کڻ، کڻ پيو جو ڪوڙيون قسما، ان جون قسما ڪوڙيون کڻي کڻي ان کي بيمار ته ڪري ڇڏيو ٿي، پيء جا دشمن. مان هاڻي چوان ٿو گهڻو وات نه هڻ، مان جيستائين منهنجو به ضد آهي هي بنگلو ڪرائي تي نه ڏيندس ايتري تائين مان گهر نه ايندوسانء نه ايندوسانء. تنهنجو بنگلو ڪرائي تي ڇو نه وڃي ٿو؟ لالو اهو وچ ۾ جيڪو آهي سودو وڃائي ٿو ڪو اچي ٿو ڪرائيدار ان کي چئي ٿو جڳهه هيئن ٿي فلان ٿي لالي مون کي رت ڪيو آهي رت. ها لالي سان منهنجي ڳالهه ڪراء يا ڇو نه ٿو ڪرائي تي ڏيوان ڏي. هاڻي وات بند ڪر پرائي ڪاڪن سان توکي ڳالهرايان بند ڪر وات.